رات سوتي سارس ٻوليو دريا پرلئه دنگ. سوتي نا سپنو لاڌو ماري ارگت بهگي انگ. سائين منهنجا سهرا ٿري سدا نديم جماڻيا مخاطب هڪ درديلي تحرير شامل ڪرتو هلان اوچتو وڇوڙو ننڍڙو راهول ولد جانورو اني وڇوڙو لکيو اهي هنگورنما جانو ڏيون مولچند راجو ڀونيش ڪمار گورڌن داس هنگورنورو دوست حاجي ايوب نوڙي پون ڪمار اوهان اوچتو وڇوڙو لکيو اهي ننڍڙي راهول ڪمار رو اوهان لکيو مائتر اولاد را سوالي هئيندا ڀڳوان ري در تي جڏان راضي ٿئي مالڪ تڏان پٽ جهڙي نعمت ڏئي ٿو تڏان ماء باپ ڏاڍا خوش ٿيندا ناني نانو ڪاڪي ڪاڪو مامي مامو ڏاڏي ڏاڏو سڀ خوش ٿيندا ان خوشين ملهائيندا اولاد مائتران رو سهارو هئي ٿو جڏهن گهر ۾ ننڍڙو ٻار جنم لي آئي ٿو جيڪيرا مائتر تمام گهڻا خوش ٿيندا آهن اهو ننڍڙو ٻار مائترانه پيارو لڳي ٿو سڄو سڄو ڏينهن رانتين رماڻ سٺا ڪپڙا لي ڏيڻ نوا رانديڪا لي ڏيڻ ننڍڙي ٻار سان گهر سٺو لڳي ٿو ها نديم ها نديم اسان جي ڀائي جانو ري گهر ۾ مالڪ پٽ ڏنو تاريخ ايڪويهه اٺ 2023 رو سڄي گهر وارا خوشين ڪريان تي جيڪيرو نالو راهول رکيو گيو راهول اڄ ننڍو صبح وڏو جائي ٻيا اڍائي سالان رو ٿيو ماء باپ رو سهارو راهول هوتو راهول سڄي گهر رو رانديڪو هوتو بس ائين سٺو وقت پيو گذرتو هڪ ڏينهن گهر وارا پري ڪم ڪارا ۾ مصروف هتا گهر ري اوٽي تي پاڻي ري بالٽي ڀريل هتي. راهول رانتين رمتو رمتو اهي بالٽي وٽ گيو آني بالٽي ۾ لهي پيو ان الائي ڪنهن ٽيم ننڍڙو راهول ٻڏي گيو اسان نا ڪو به خبر نه پئي انو اسان سين هميش لا وڇڙي جائي پرماتما سين مليو ٿوري دير ۾ گهر واري ساريو ته راهول بالٽي ۾ ٻڏي گيو اهي پڇي اسان ڪيئي ڪوششان ڪرين پر ڪهڙين ڪمرين راهول ته روانو ٿي گيو هتو. پڇي سڄي گهر ۾ ماتم مچي ڳيو. هر ماڻهو ڊوڙي آيو ته ڪي ٿيو اهي. اسين ڊيوٽي تي هتا گهرا جڏهن اهي فون آيو راهول ري اڀاڳي موت ري خبر سڻي سچ ته زمين پگان مان نڪري ڳي. ٻيا اڍائي سالان ري عمر ۾ راهول اسان نا هسائي هسائي نيٺ وڏا وڇوڙا ڏي روئاري هليو ڳيو. اڄ به خالي گهريو راهول سوا کاڻ آئي ٿو اورا رانديڪا ان ور رمڻ ري جڳهائين ڏيکي ماء باپ نا ان گهر وارن نا ڏاڍو ياد آئي ٿو هيڪ منٽ به نٿو وسري بس اهڙا ننڍڙا اسان سين جدا ٿي گيا نديم جيئڻ ڪهڙي جڳ ۾ بس ڀڳوان اي ننڍڙي راهول نا پر چرنا ۾ جڳهه ڏي ان مائترا نا صبر ڏي. اڄ نه اوطاقن ۾ طالب توارين، آديسي اٿي ويا مڙهيون منهن مارين، جيڪي جيء کي جيارين سي لاهوتي لڏي.